Уверен, у нас по этому направлению будет о чем поговорить. Ровно через месяц мы отмечаем 80-летие установления дипломатических отношений между нашими странами. И за эти годы, за эти десятилетия отношения между Россией и Египтом приобрели особый характер, особый статус. Многое сделано и под вашим руководством, господин президент. У нас большие такие мощные проекты в области энергетики, в частности, имея в виду известный проект по строительству атомной электростанции, все развивается по плану. وعندنا مشاريع واعدة في مختلف القطاعات. أولا في قطاع الطاقة، أقصد قبل كل شيء مشروع المحطة الكهربائية، ونشهد الاعتراف في تطوير في هذا المشروع. В прошлом году товарооборот вырос на 28.8% по нашей статистике. وحسب إحصائياتنا شهد حجم التبادل التجاري في السنة الماضية نمو بمقدار 28.8%. За 5 месяцев текущего года прибавил еще 7% к базе прошлого года. Одна треть торгового оборота России с Африкой приходится как раз на Египет. В этом году проходит мероприятие в рамках года гуманитарного сотрудничества России и Египта, что, безусловно, будет и дальше сближать народы наших стран. Господин президент, я очень рад вас видеть. Добро пожаловать в Россию. محمد الرئيس بوتين، اسمح لي أوجه لك التحية والتقدير وأشكركم جدا على الدعوة وعلى حفاوة الاستقبال وكرم الضيافة لنا استقبلت به هذا في прежде всего, господин президент, позвольте вас поблагодарить за эту успешную подготовку к предстоящему мероприятию, а также за приглашение, которое я любезно получил, и большое спасибо за радушный прием, оказанный гостеприимством. واحنا حريصين فخامة الرئيس على ان احنا نلبي دايما دعوات فخاماتكم فيما يخص مجالات التعاون المختلفة او ايضا على مستوى القارة الافريقية. Мы всегда с позитивом относимся ко всем инициативам и приглашениям, в том числе и с вашей стороны, которые касаются многостороннего сотрудничества и взаимодействия на африканском континенте. سواء لتطوير التعاون الصناعي بين البلدين. Разумеется, мы держим поле зрения сотрудничества двусторонне. الآفاق التي تستحقها هذه الأقراض. يستسلم من أمينا الرئيسي مع تيريزون كاتور الرئيسي. نقدم فخامة الرئيس دعمكم لنا فيما يخص إنشاء محطة الطابعة النووية وهذا مشروع عملاق ورائد ودعمكم فيه واضح جدا. И, конечно же, как вы отметили, господин президент, основополагающим проектом нашего сотрудничества является проект атомной электростанции ДАБА. Мы намерены претворить его в жизнь. مشروع المنطقة الصناعية الروسية في مصر. Другой момент – это создание российской промышленной зоны. Также есть и другие начинания, проекты, по которым мы можем сегодня подробно поговорить. اسمح لي اسجل يعني تهنئتي بفخامة الرئيس بمرور 8 عاما على العلاقات المصرية الروسية. Позвольте мне, господин президент, отметить особый характер отношений, которые связывают наши страны. أنا متأكد أن قمة الروسية الأفريقية هيكون لها نتائج عظيمة جدا. Уверен, что по итогам саммита Россия-Африка будут достигнуты значительные успехи. وأتذكر الاهتمام الشديد اللي احنا قابلنا فيه 2019 أثناء القمة الروسية الأفريقية. Я с гордостью вспоминаю свое председательство в предыдущих саммитах Россия-Африка 2019 году. مرة ثانية بشكرك فخامة الرئيس. Еще раз большое спасибо за прием. سعيد بلقاء. Очень рад встречи.
مشاهدينا الكرام، تابعنا معا لقاء السيد الرئيس عبد الفتاح السيسي مع نظيره الروسي فلاديمير بوتين، وذلك في إطار فعاليات النسخة الثانية من القمة الأفريقية الروسية التي تنطلق من مدينة سان بطرسبرغ الروسية غدا إن شاء الله. وكما نعلم مشاهدين أن هذه القمة الإفريقية الروسية تنعقد في نسختها الثانية بمدينة سان بطرسبرغ في وقت بالغ الحساسية، حيث تزدحم طاولة الزعماء بملفات عدة وقضايا هامة، حيث وصل السيد الرئيس عبد الفتاح السيسي إلى مدينة بطرسبرغ وذلك للمشاركة في القمة التي تأتي في إطار تعزيز العلاقات الاستراتيجية بين روسيا والدول الأفريقية والارتقاء بها إلى مستوى جديد. المتحدث باسم رئاسة الجمهورية صرح أن السيد الرئيس سيعقد على هامش هذه القمة عددا من الفعاليات الاقتصادية والتجارية والثقافية، أبرزها المنتدى الاقتصادي والإنسانية. وكما تابعنا منذ قليل لقاء القمة الذي جمع بين السيد الرئيس عبد الفتاح السيسي ونظيره الروسي فلاديمير بوتين، حيث تم الحديث عن أهمية هذه القمة الروسية الأفريقية التي ستنعقد غدا في مدينة سان بطرسبرغ، وكذلك أيضا تم التطرق إلى قوة ومتانة العلاقات المشتركة الثنائية بين البلدين، بين مصر وروسيا، وذلك على مدار عقود طويلة، وأوجه التعاون الثنائي المشترك بين البلدين. تم التطرق أيضا مشاهدين إلى الحديث عن أهمية محطة الضبعة النووية، بالإضافة أيضا إلى التطرق إلى أهم ما يدور في المنطقة من أزمات مختلفة. وتم التأكيد أكثر من مرة من قبل السيد الرئيس عبد الفتاح السيسي ونظيره الروسي فلاديمير بوتين عن أهمية وقوة العلاقات المشتركة بين البلدين، وأوجه التعاون في مختلف العلاقات الثنائية بين مصر وروسيا، وذلك على جميع الأصعدة اقتصاديا وسياسيا وثقافيا وعسكريا وفي جميع المجالات. العلاقات المصرية الروسية استطاعت أن تكتسب زخما كبيرا خلال السنوات الماضية، وذلك منذ تولي السيد الرئيس عبد الفتاح السيسي الحكم، لتصل إلى مرحلة الشراكة الاستراتيجية بين البلدين، حيث يحرص قادة البلدين على تعميق أوجه التعاون في مختلف المجالات المشتركة بين مصر وروسيا. We'll be right back.
وللمزيد من المتابعة ينضم إلينا مباشرة عبر الهاتف الدكتور محمد عز الدين، مدير مؤسسة النيل للدراسات الاستراتيجية والأفريقية. دكتور محمد، بعد التحية، تنعقد النسخة الثانية من القمة الأفريقية الروسية في توقيت بالغ الأهمية، قراءتك لأهمية انعقاد هذه القمة والحضور المصري وأيضا عدد الدول الأفريقية الذي وصل إلى 49 دولة أفريقية مشاركة في هذه القمة المهمة؟ أهلا وسهلا بحضرتك وأهلا بالمشاهدين الكرام. طبعا القمة الأفريقية الروسية في نسختها الثانية والأخيرة كانت في 2019، ولاقت برضه نفس الاهتمام الأفريقي بالتواجد مع روسيا كدولة عظمى وقوة مؤثرة على المستوى العالمي. وبالتالي أهمية هذه القمة تأتي بعد يعني إشكاليات في الغذاء وفي الأمن في أفريقيا، وطبعا روسيا في مقدمة الدول التي أثرت في الاقتصاد العالمي بأزمتها الروسية الأوكرانية. ويعني طبعا الملفات الاقتصادية أهم ما هو مطروح في هذه القمة. بالتالي طبعا يعني اعتقد ان الزعماء الافارقه سيحرصون على يعني تعويض ما يعني ما وصل من تقصير اثناء الحرب الميليتاريه مع اوكرانيا وتنفيذ الاتفاقيات الغذائيه اللي ما بين روسيا واوكرانيا باي شكل كان، لان هذه المساله تهدد الامن الغذائي الافريقي في المقدمه. اما بالنسبه طبعا للمساله الامنيه ودور روسيا في التواجد في افريقيا، طبعا هذه الملفات تكون مطروحه خاصه في اللقاءات الثنائيه ما بين روسيا وبعض الزعماء الافارقه وعلى مقدمتهم الرئيس عبد الفتاح السيسي، لان ملف السودان ملف ملح وملف ضروري جدا مناقشته على طاوله المفاوضات او المناقشات مع يعني الرئيس الروسي ومع القوى العظمى الثانية في العالم هي روسيا. فبالتالي طبعا وجود مصر تأتي يعني في التنسيق والتشاور، ومصر هي التي يعني بدأت في 2019 من رئاستها للاتحاد الأفريقي في التنسيق مع روسيا ومع الزعماء الأفارقة لبدء القمة الأفريقية الروسية. فبالتالي مصر دورها مهم جدا في التنسيق ما بين المصالح الافريقيه والمصالح الافريقيه الروسيه، وبالتالي يعني هي كمنسقه اولى وكرئيسه للاتحاد الافريقي في 2019 وفي عهدها شهدت هذه القمه بدايتها. فاعتقد ان دورها وتواجدها ملح وكبير بشكل كبير جدا في القمه الافريقيه الروسيه. نعم دكتور محمد عز الدين، يعني فيما يتعلق بالمحاور الرئيسية التي وردت في لقاء القمة الذي تابعناه منذ قليل بين السيد الرئيس عبد الفتاح السيسي ونظيره الروسي الرئيس الروسي فلاديمير بوتين عن قوة ومتانة العلاقات المصرية الروسية والتي وصلت إلى مستوى العلاقات الاستراتيجية القوية بين البلدين، لا سيما في مختلف المجالات السياسية والاقتصادية والعسكرية. وبالتالي هذه الزيارات المتبادلة هي يعني بمثابة قوة دفع لهذه العلاقات بشكل كبير. إلى أي مدى ترى هذه العلاقات المصرية الروسية والزخم الذي تتسم به، وبشكل خاص في إطار هذا اللقاء الذي انعقد مؤخرا بين السيد الرئيس عبد الفتاح السيسي ونظيره الروسي؟ تاريخيا العلاقات المصرية الروسية كما يقولون يبدو أننا فقدنا الاتصال مع الدكتور محمد عز الدين، مدير مؤسسة النيل للدراسات الاستراتيجية والإفريقية. شكرا جزيلا على هذه المشاركة معنا.